اسلام عليڪم يا علي مدد حق موجود مان توهان جو پنهنجو احمد علي شيخ عرف ڪمال خان دوستو اڄ مان تڪرار جي سيٽ تي موجود آهيان ۽ منهنجو پيارو دوست منهنجو ڀاء منهنجو جگر ۽ اسان جي سنڌ جو تمام سينيئر آرٽسٽ ڀاء رفيق احمد زور صاحب ۽ اسان جي تڪرار ڊرامي جو موسيٰ خان ان سان ڳالهه ٻولهه ڪنداسين حال احوال ڪنداسين ڀائو ڇا حال آ؟ الحمدلله رب جا احسان. ڪيئن آهيو ٺيڪ آهيو مزي ۾ آهيو خوش آهيو؟ شڪر آهي مالڪ سائين جا ڪرم آهن. ڀائو اسان توهان کان هڪڙو سوال ڪنداسين ته توهان هيتري عرصي کان پوء معنيٰ ائين ڏهه ٻارهن سالن کان پوء وري توهان ائين ڪيو ڀلا اهو اهو ڇا جي ڪري ڇو ان جي وجه؟ سڀني سنڌ واسين کي سڀ کان پهريان مون ناچيز رفيق احمد زئور جي طرفان السلام عليڪم يا علي مدد حق موجود منهنجا مٺا اصل حقيقت اها آهي ته هن فيلڊ سان بچپن کان اسان کي عشق آهي ۽ اسان چاهيندا آهيون اڪثر ڪري منهنجي ذهن ۾ اها ڳالهه هوندي آهي ته مون کي ڪو اهڙو ڪردار هجي جنهن ڪردار ۾ منهنجو عشق هجي ۽ ان ڪردار سان کيڏندي منهنجي زندگي جو رسڪ هجي مان اهڙا ڪردار پسند ڪندو آهيان ۽ اهو ئي ڪريڪٽر اهو ئي ڪردار اهو ئي منهنجي مٿان مهربان سائين نور زئور صاحب جنهن جي قلم سان لکيل تڪرار ان ۾ منهنجي انٽري مان هڪڙو وڏو اعزاز ٿو سمجهان ۽ مون کي منهنجي من پسند جيڪو سو ڪريڪٽر مون کي ڏنو ويو آهي منهنجي پسند جو ڪريڪٽر هيو ۽ سائين نور صاحب چيو ته بابا اهو ڪردار توکي ئي ڪرڻو آهي ته welcome ڪيوسين. ان ۾ ڪو به شڪ ناهي ته اسان جي سنڌي ميڊيا جو سائين جيئن چئجي ته نمبر ون رائيٽر آهي جيڪو معنيٰ عوام جو معنيٰ فيوريٽ آهي سائين. مان ائين مان ائين چوندس ته ٻهراڙيء جو بادشاهه. ٻهراڙيء جو بادشاهه جيئن معنيٰ اسان جو استاد جلال چانڊيو هوندو هو ٻهراڙيء جو بادشاهه هوندو هو ته سائين معنيٰ اسان جو رائيٽر جي حساب سان ڪهاڻين جي حساب سان اسان جي نور زئور صاحب کان وڌيڪ ٻهراڙي ڪو به رائيٽر مان سمجهان ٿو نٿو لکي سگهي. نٿو لکي سگهي ڪو شڪ ان ۾ ڪو به شڪ نه آهي ۽ مان اهو چوندس ته معنيٰ اسان جو جيڪو سائين نور زئور آهي جيڪو رائيٽر آهي اسان جي سنڌي ميڊيا جا جيڪي به ٽوٽل آرٽسٽ آهن ته تقريبن مون کي لڳي ٿو سائين جي قلم مان نڪتل آهن جيڪي به هينئر مان آهيان يا توهان آهيو يا اسان جا ٻيا دوست ڪافي الائي ڇا. اسان جي سهڻي سنڌ ۾ اسان جي هن ڌرتيء ۾ وڏا وڏا ڪلاڪار موجود آهن ۽ هن ڌرتيء جي ڪک مان وڏن وڏن اداڪارن جنم ورتو آهي. فن هڪ سمنڊ آهي، اسان ته ان جي قطري مثل به ناهيون پر ماشاء الله پوء به جيڪو اسان جو حال آهي دوستن جي اڳيان جيڪو سو پنهنجو اهو جيڪو اسان ۾ فن سمايل آهي اهو ته ڏيکاريون پيا پر مان نور زئور صاحب اڄ هن منزل تي جيڪڏهن مون کي پهچايو آهي ته اهو آهي سائين نور زئور صاحب مان ٻه لفظ اهي چوندس ته ها مان تنهنجي بنا ڪجهه به ته نه آهيان تون جي گڏ گڏ آهين ته پوء مان آهيان نور زئور صاحب جي لاء اهي ٻه لفظ آهن. سائين لو يو سائين نور صاحب لو يو لو يو ۽ ڀائو هاڻي ٿورو هلون ٿا مزاح جي پاسي مان توهان کي هڪڙو سوال ڪندس ته ڀلا توهان ڪڏهن عشق ڪيو؟ يار مان ائين چوندس ته اهو انسان ئي ناهي جيڪو عشق نٿو ڪري. هو هو ڪيا بات هي يار ڪيا بات هي پوء ڀلا ڇا ٿيو ان عشق جي منزل ملي يا؟ مسئلو آهي ته منهنجو عشق منهنجي ٻچن سان منهنجي گهر سان منهنجو پيار منهنجي ٻچن سان گهر سان باقي هاڻي دل جي ڇانو ۾ ته هزارين ماڻهو ويٺا آهن اهو به عشق آهي ڪنهن سان محبت ڪرڻ ڪنهن کي پاڻ سان گڏ ويهارڻ ڪنهن کي غريب مسڪين اٻوجهه ضعيف انسان کي گلي لائي ان جي پسيني جي خوشبو وٺڻ اهو به عشق آهي. مان سنڌ ڌرتيء جو عاشق آهيان، مان انهن سنڌين جو عاشق آهيان، مان انهن ضعيفن جو عاشق آهيان، مان انهن مسڪينن جو عاشق آهيان، مان سڀني آرٽسٽ ڀائرن جو عاشق آهيان. مولا توهان کي خوش رکي توهان پنهنجو قيمتي ٽيم ڏنو الله سائين توهان کي آباد رکي ۽ توهان جو اهي محبتون اهو توهان جو اسان جو مٿان توهان جو شفقت جو هٿ سڄي زندگي ائين هجي ۽ توهان جو پيار محبت اسان سان هميشه ائين ئي هجي دوستو هي هيو لالا رفيق احمد زور صاحب ۽ موسيٰ خان اسان جي سنڌ جو تمام بيسٽ آرٽسٽ بيسٽ انسان بيسٽ دوست ۽ اسان جو وڏو ڀاء موسٽ سينيئر الله سائين هن کي وڏي حياتي ڏي هميشه خوش رکي وري توهان کي ملائينداسين ڪنهن نئين چهري سان ٻئي ڪنهن دوست سان ڀائو رفيق وڏي مهرباني بسم الله ڪجهه دوستن کي ميسيج ڏيڻ چاهيو ٿا ته بسم الله موسٽ welcome ڪو شعر ڪو ڇا ڪو ڇو دوستن جي نام ڪرڻ چاهيو. گستاخ ڪلامي نه ڪئي آ نه ڪبي. ڪنهن سج جي سلامي نه ڪئي آ نه ڪبي. سنڌ ته پنهنجي امڙ آ، ان سان ته ليکو ئي ناهي. ڪنهن غير جي غلامي نه ڪئي آ نه ڪبي. وڏي مهرباني وڏي مهرباني وڏي مهرباني.